سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ الحمد للہ، الحمد للہ، الحمد للہ۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ تبارک و تعالیٰ نا پیارا انگا حبیب، رحمت للعالمین، ننا سوہنا انگا مدینہ والا سائیں فرمافکک، اللہ تبارک و تعالیٰ نا توحید بیان کرتے ہوئے کنا سوہنا انگا نبی فرمافک، ننا پیارا انگا رب کریم نا شان نا فرمافک، دنو ننا مہربان و رب سے، دنو ننا جوان و رب سے، دنو ننا بہترین و رب سے، دنو ننا زیبا و رب سے، دنو ننا سوہنا و رب سے، دنو ننا کریم و رب سے، دنو ننا وحدہ لا شریک و رب سے، کس اونا شریک افک، وحدہ لا شریک ءِ، نہ اونا اولاد ارے تہ، نہ اودے اولاد ارے، نہ او کس آن پیدا ءِ، نہ اودے کہ ارے چنا ارے، نہ اودے مار ارے، نہ اودے مسڑ ارے۔ اللہ اللہ اولاد آن بھی پاک ءِ، اللہ اللہ تغ آن بھی پاک ءِ۔ اللہ تبارک و تعالیٰ وحدہ لا شریک ءِ۔ ہندا سوہنا انگا ننا رب، ہندا پیارا انگا ننا رب فرمافکک۔ ای جیکو نمے دا حدیث شریف ءِ پاننگ اٹ، دا حدیث شریف کہ ارے صحیح بخاری شریف ٹی، صحیح بخاری شریف باب توحید، صحیح بخاری شریف توحید والا باب ٹی دا حدیث شریف لکھوک ءِ۔ ننا سوہنا انگا نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت انس رضی اللہ عنہ، حضرت انس رضی اللہ عنہ فرمافک کہ ننا سوہنا انگا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمافے، قیامت نا دے، قیامت نا دے کچھ بندغ مریرہ، کچھ انسان مریرہ، جیکو تینا گناہ تا وجہ غان جانے انجانے طرح طرح نا گناہ، ارا گناہ تا وجہ غان، تینا ایڑ ایلم نا حق ءِ کننگ نا وجہ غان، تینا پاڑو والا تا حق ءِ کننگ نا وجہ غان، تینا رب تون شریک پیدا کرنگ نا وجہ غان، یعنی اللہ وحدہ لا شریک اوتون اوار شرک کرنگ ان، اور طرح طرح نا گناہ تن، یعنی تینا سادہ لفظ تیٹی تینا اسلام آن ہٹ کر کے جیکو بھی کرتوت ہمو تا وجہ غان کنا پیارا انگا، ہمو تا وجہ غان کہ ارے اللہ تعالیٰ اوتے کہ ارے عذاب ایتکک، جہنم ٹی داخل کیک تہ، ای او جہنم ٹی کارہ، جہنم ٹی ہرا ٹائما او مریرہ، عذاب اوتے مریکک، عذاب ہنداخہ زیادہ مریک تہ کہ ولدان اللہ تبارک و تعالیٰ اوتا رحم فرمافکک، یعنی او تینا سزا ءِ مکمل کیرہ، اوکان پد اللہ تعالیٰ اوتا مہربانی فرمافکک، اوتا کرم فرمافکک۔ اوتے کرے جہنم آن کشک، جنت ٹی داخل فرمافکک۔ اراڑے جنت ٹی اوتے داخل فرمافک اللہ تعالیٰ۔ ای جنت ٹی داخل فرمافک تہ ولدان اوتے جنت ٹی کہ ارے جنت والاک پارہ دا جہنمی ءُ، جہنم آن بسنو، دا اریر جہنمی ءُ۔ دن کہ ننے کس گرافک مثال کے طور پر پاکستان آن پیشن بیان کرنگ کے۔ تو ایڑے نن جدی مل بیان کینہ، ایڑے ہرفرہ بابا دا اراکہ بسنے، بابا دا کہ ارے پاکستان آن بسنے، پاکستانی سے۔ دا بابا جنت ٹی دا بسنو، دا اراکہ بسرہ، بابا دا جہنمی ءُ، جہنم آن بسنو، دا جہنمی ءُ۔ دعا کبو اللہ تعالیٰ ننے ہمو بندغ تیٹی شامل فرما۔ دعا کبو اللہ تعالیٰ ننے توحید بیان کننگ نا توفیق عطا فرمافے۔ دعا کبو اللہ تعالیٰ نمے صحیح معنی ٹی ننے کل دین اسلام آ عمل کننگ نا توفیق عطا فرمافے۔ او کنا پیارا انگا دوست آک، او کنا پیارا انگا ایڑک، او کنا پیارا انگا ایلمک، یاد کیرے، دا فانی آ دنیا ءِ، اسہ دے دا فانی آ دنیا ءِ الوئی ءِ ہنوئی ءِ، اسہ دے دا فانی آ دنیا ءِ الوئی ءِ ہنوئی ءِ۔ اللہ، اللہ، اللہ توفیق ایتے نمے کنے کل ءِ۔ انتئے کہ داسہ نن فی الحال حیات انک، دا موقع ءِ نن تون، دا محل نن تون ارے، دا موقع نن تون ارے کہ نن تینا رب آن معافی خوان، نن تینا رب آن تینا گناہ تا معافی خوان۔ تینا ایڑ ایلم نا حق ءِ کنگنن تو حق ءِ تہ واپس ایتن، ای اوتون معافی خوان، ای تینا رب آن معافی خوان، ای تینا جانے یا انجانے ہر طرح نا جیکو بھی ننے خطا مسنو، گناہ مسنو، کل آن تینا معافی خوان، تینا رب آن کل گناہ تا معافی خوان۔ ای لازمی افک روڈ آ سلی بندغ معافی خواہے، لازمی افک زور آن چیانٹ چیانٹ کے اوغے اوغے تینا رب آن دعا خوانے۔ اللہ نیت آتان واقف ءِ، اللہ نیت آن بندغ نا واقف ءِ۔ اللہ ارا ننے پیدا کرینے، اودے ننا حال نا خبر ءِ، ننا تمام معاملات آتا خبر ءِ۔ او ننا رب ننا نیت آتان تائک، او رب نیت آن، است آن ایمانداری ٹی اللہ غان توفیق خوابو کہ اللہ تعالیٰ ننے نمے تمام قسم نا گناہ تان معافی خواہنگ نا توفیق عطا فرمافے۔ ای آئندہ کہ گناہ کرنگ آن ننے اللہ تعالیٰ بیزار کے، تاکہ نن کسی قسم نا، کو بھی قسم نا گناہ دائے نن کرنگ کپنک۔ اللہ، اللہ، او کنا پیارا انگا ایلمک، او کنا پیارا انگا ایڑک، نم دا ہیت آتے بننگ ٹرے، نن نم بننگ ٹن، نن زندہ ان۔ اللہ، اللہ، نن تون موقع ارے، نن تون دا بھاز جوان وخت سے کہ نن زندہ انک۔ اللہ، اللہ، انتئے زندگی ٹی دعا خواننگک، زندگی ٹی اللہ غان معافی خواننگک۔ او کنا پیارا انگا دوست آک، زندگی ٹی ایڑ ایلم سے نا اگر حق ءِ کنگنورے تو ایتنگ کیرے تہ نا، کہنگ آن پد امر بریسہ نی ایڑ نا حق ءِ ایتسہ، ایلم نا حق ءِ امر بریسہ نی ایتسہ، خلق نا حق ءِ نی امر ایتسہ کہنگ آن پد بابا؟ آخر نی زندہ اسک، او کنا پیارا نی زندہ اسک تو ہندا کرے کہ ارے کوشش کرک، اگر حقوق اللہ یعنی اللہ نا حق آکو ادا کر، این توبہ کر، رب آن معافی خواہ، این کوشش کر حقوق اللہ غان پد حقوق العباد، یعنی تمام مخلوق تا حق، پاڑو والا تا حق، مسجد تا حق، مدرسہ نا حق، شہر نا حق، غریب تا حق، یتیم تا حق، مسکین تا حق، اوڑو پاڑو نا حق۔ کنا پیارا انگا دوستاک، اللہ نا پیدا کروکا تمام مخلوق تا حق، ہندا کل حق تے ادا کننگ نا کوشش کر۔ اللہ تعالیٰ غان توفیق خواہ، اللہ تعالیٰ نے توفیق ایتک۔ ای کنا پیارا، اوکا پد داتے کل ادا کننگ نا فوراً کوشش کر۔ ای اللہ غان بار بار معافی خواہ۔ ای رب کریم، رب بے پرواہ سے، رب بادشاہ سے، رب حقیقی بادشاہ سے۔ او کنا پیارا، رب نا رگو بارگاہ ٹی نی ارا مسہ خڑینک اوغ، است آن نی اوغ، است نا حب آن نی اوغ، است نا حب آن نی تمام گناہ تا معافی خواہ۔ اللہ تعالیٰ نے معاف فرمافک۔ تمام قسم نا پریشانی تین اللہ دور کیک، تمام قسم نا تکلیف تین اللہ دور کیک۔ اللہ تعالیٰ دنیا ٹی نے عزت ایتک، دنیا ٹی نے شان ایتک، دنیا ٹی نے مان ایتک، آخرت ٹی بھی نا بیڑا پار مریکک، دنیا ٹی بھی نا بیڑا پار مریکک۔ بیڑا تے پار کروکا اللہ وحدہ لا شریک ءِ۔ کنا پیارا انگا دوست، نی اللہ تبارک و تعالیٰ غان دعا خواہ، است نا حب آن خواہ، است آن خواہ، ہر طرح خواہ کنا رب آن دعا۔ کنا پیارا، انشاءاللہ اللہ تعالیٰ نا دعا تے قبول فرمافک۔ انشاءاللہ اللہ تعالیٰ غان امید ءِ، اللہ تعالیٰ نمے ای کنے نن بنوک آتے، تقریر کروک آتے، علماء کرام آتے، خواری صاحبان آتے، عام غریب و عام انسان آتے، عام دوست ایلم تے، برادر تے، قوم تے، تمام کل ءِ انشاءاللہ اللہ تعالیٰ توفیق ایتک ضرور نیکی کرنگ نا، ضرور اللہ غان معافی خواہنگ نا، ضرور اللہ تعالیٰ نا عبادت کرنگ نا، ضرور خلق خدا نا خدمت کرنگ نا۔ اور دا کل گڑاک امر امر ننے کروئی ءِ۔ او کنا پیارا انگا دوستاک، او کنا پیارا انگا ایڑ، او کنا پیارا انگا ایلم، دا کل ءِ صحیح صحیح معنی ٹی اگر کرنگ چاہرے تو ببو، ببو، ببو قرآن نا طرف آ ببو، ببو قرآن نا طرف آ ببو، ببو، ببو۔ قرآن خوانبو، قرآن شریف نا کنڈا ببو، ببو قرآن شریف نا کنڈا، قرآن شریف ءِ خوانبو، ای ترجمہ ٹی تا خوانبو تہ نمے خبر تمک کہ نما رب نمے انت پائک۔ ای کنا پیارا انگا دوست آک، قرآن شریف تون اوار اوار صحیح حدیث شریف، ای دا حدیث جیکو پاریٹک، دا حدیث بخاری شریف نا توحید والا باب ٹی لکھوکے۔ لیکن کنا پیارا انگا دوست آک، نم بخاری شریف تون اوار پین بھی حدیث نا کتاب اریرک، ہموتے ہم خوانبو، تینٹ بھی خوانبو، صحیح سند ٹی حدیث آک مریر نا، صحیح سند مرے حدیث تا، او صحیح سند والا حدیث تے، صحیح سند والا روایت تے خوانبو، ای تینا بچڑا تے ہم خوانفبو، تینا ارا والا تے بھی خوانفبو، تینا فیملی والا تے ہم خوانفبو، تینا دوست دشمن تے کل توار کبو، خم ٹی خلبو تہ، سینہ ٹی ہلبو تہ، ای اوتے زنڈفبو، اوتے پابو بابا دشمنی ختم۔